لٹ گھندن۔ اتنے بہترین شاعر ہن، میں سمجھداں کہ اے سارے دے سارے، میں اگر اتھاں آیاں تاں صرف ہک شخص کوں سݨݨ دے کیتے آیاں اور تہاݙے اے چاندر چہرے ݙیکھݨ دے کیتے آیاں۔ ڈاکٹر عمران فرحت صاحب ہوݨی میݙی مراد ہن، تشریف گھدی آندے سٹیج اتے، انہیں کوں دل لا کے سݨدے پئے۔ سئیں ڈاکٹر محمد عمران فرحت صاحب ہوݨی ساݙے وچ موجود ہن اور سٹیج دے اتے تشریف گھدی آندن۔ سئیں ڈاکٹر عمران فرحت صاحب ہوݨی۔ السلام علیکم۔ ماشاءاللہ، تھکے وی ٻیٹھے ہو، لیکن ہک تاڑی سݨواؤ چا تاکہ میں پتہ لڳ ونڄے۔ جیڑھے پچھلے ٻیٹھے ہن، تساں ہی مارو چا تاڑی، ہو سڳدا ہے ایں تاڑی دے بدلے جنت مل پووے۔ موقع دے حوالے نال، جیویں موقع دی مناسبت ہے نا، میں ہک ݙوہڑا پیش کرینداں، کیونکہ شادی the function ہے اور میں چاہنداں بھئی کل میݙے ݙوہڑے دا جیڑھے نا، ایویں سمجھو میکوں پھل ملا ونڄے۔ توجہ کریسو سوز صاحب۔ ڳئی پنݨی پہنچ ولیمے وچ، ہک پھردے گھر دی شادی ہئی۔ ڳئی پنݨی پہنچ ولیمے وچ، ہک پھردے گھر دی شادی ہئی۔ جنڄ ست ونکا پیا چلدا ہا، پئی کھاندی خلق خدا دی ہئی۔ تے میݙے ٻال بے ہوش ہن بکھ کولوں، شئے جوٹھی ݙیو رو آہدی ہئی۔ اوکوں فرحت لقمہ نئیں ملیا، بھانویں بعد اچ کتیاں کھادی۔ مہربانی۔ اوکوں فرحت لقمہ نئیں ملیا، بھانویں بعد اچ کتیاں کھادی ہئی۔ اور میسج ݙیوݨا چاہنداں، جیڑھی روز دعائیں ݙیندی ہئی، تیکوں شام سویرے مر ڳئی ہے۔ جیڑھی روز دعائیں، سوز صاحب، جیڑھی روز دعائیں ݙیندی ہئی، تیکوں شام سویرے مر ڳئی ہے۔ جیندے پاروں سدھ پیا تھیندا ہا، تیݙا چار چوفیرے مر ڳئی ہے۔ تیݙی آس اچ اکھیاں کھولی رہی، تیݙی آس اچ اکھیاں کھولی رہی، بند تھین اڳیرے مر ڳئی ہے۔ جیندے پیریں فرحت جنت ہئی، تیݙے کڄ کڄ پیرے مر ڳئی ہے۔ آہا، ڈاکٹر یار، کیا بات ہے یار، واہ، واہ، واہ۔ جیندے پیریں فرحت جنت ہئی، تیݙے کڄ کڄ پیرے مر ڳئی ہے۔ ہک امڑی رو رو آہدی ہئی، ودی رلدی ہاں ٻیا راہ کائنی۔ ہک امڑی رو رو آہدی ہئی، ودی رلدی ہاں ٻیا راہ کائنی۔ ودی پندی ہاں مجبوری ہے، میݙے پیٹ دی ٻجھدی بھا کائنی۔ میݙے پتر ہن مالک کوٹھیاں دے، ہے ہر شے ٻہوں پرواہ کائنی۔ میں فرحت او بدبختی ہاں، جیندی پتراں کول وی جاہ کائنی۔